ہستانکی و بلوچی لبزانک۔ اے آر داد۔ باید و ہمیش ات کہ اینچکا بلوچی لبزانک ء ہستی ء حب زانش ء ردا بازیں نبشتانکے نبیسگ بوتیں، پرچہ کہ حب زانش اگاں چہ اے یک و دومیگ ء چہ جتاہیں کشک انت، یکے سما ء سپر انت و دومی بے سمائی ء۔ اے جستاں لبزانک و نوکیں لبزانک ء پہ ہزاراں نوکیں جست و طرز دیما آورتگ کہ سہی لبزانک بزاں فکشن ء بامرد ء کوہنیں ہیال و لیکہ مٹ کتنت۔ ہدا و کازماز، انسان ء بوگ و نہ بوگ ء جست دیما آورتنت۔ اگاں نوکیں لبزانک ء کہ گپ بیت، گڑا ہمے ہستی حب زانش ہما در انت کہ ادا چہ نہ ایوک نوکیں آزمانک و گداراں سرکش ات، بلکیں آزاد لچہ و ردانکی لچہ ء ردا نوکیں کتہ کاری ہم بوت۔ بلے چے کنئے، بلوچی لبزانک ما ہمینچو پرنچتگ و نز آورتگ، نہ اشتگ کہ ڈنی زانت و زانشانی گوات ء بوارت۔ ما ہمے سرپد بوتگیں کہ چو کنگ ء چہ بلوچی وتی تب ء گار کنت، یا ما نہ لوٹتگ بلوچی لبزانک دیمرئی بکنت و لیکہی نگد ء ردا نوکیں جنز و زرمبشتانی ردا نبیسگ بہ بیت۔ پمیشکا روچ مروچی ہم نوکیں زانت و زانشتانی سرا نبیسگ ء بازیں کسے دلگران بیت کہ اے چی شما نبشتگ؟ بلوچی ء اے پکار نہ انت۔ بلوچی ء نازینک لولی زہیریگ ء سرا بہ نبیس ات۔ مئے چیز ہمیش انت۔ ایشی ء کس نہ نہ کنت۔ باید ہمیش انت کہ کوہنیں کسہ و داستان، گیدی سوت و دگہ تہر چنگ و نزارگ بہ بنت۔ اشانی ازمی بستار گیشینگ بہ بنت، بلے اے گپ ہم شموشگی نہ انت کہ ندکار و قلمکارے ء نویسگ و آزاتی ہم سسا ساچی کارے ردا ڈالچار کنگ مہ بیت۔ ہر کسی وتی تبے بہ بیت۔ یکے اگاں نوکیں وانگی و زانگی سفرا گوں بندوک انت، آ ہما تبانی واہگدار بہ بیت۔ آ اے ردا اگاں شرتر کار کرت کنت، باید آ ہمے ردا کار بکنت و زانت و گپاں دیما بیاریت۔ اگاں کسے کوہنیں لبزانک ء تبا گوں بستگ، آ ہما نیمگ ء کاراں بکنت۔ برٹرینڈ رسل ء نبشتگ کہ دنیا زانت و زانش ء دژمن انت، بلے آخر آئی ء سر ہمدا کپیت۔ بلوچی لبزانک ء دیمرئی ہمیش بیت کہ آئی ء چہ نوکیں زند و ہیال، وش و تازگیں گوات ء چہ زبہر کنگ مہ بیت۔ اگاں چیزے زبان ء تبا نہ کپیت، آ وت یک کر بیت و گار بیت۔ چوشیں کسہ گوں ما باز انت۔ سانٹ عطا شاد و مبارک قاضی ء دابیں لچہ کاراں ہم نبیست، بلے اے تہر دیما نہ شت۔ ہمے دابا ترائیل ء و ہائیکو ء تب ہم نزور تر اتگ، بلے دستونک و آزاد لچہ ہم درآمدیں تہر انت کہ اے زبان ء تبا کپتگ انت۔ پمیشکا ہر کس پاد کیت و وتی درانگازی ء ہمے تہراں گچین کنت، بلکیں اشانی بلوچی ء رنگ و داب ہم گپتگ۔ نی ایشاں کسے درآمد ہم نہ گوشیت۔ بلوچی لبزانک ء سسا ساچ ء چارگ و درجنگ ء کسانیں دودے است، بلے شری ء گوں زانشی رنگ ء چارگ و تران کنگ ء رہبندے نیست۔ پمیشکا کسے کہ پاد کیت و سسا ساچ ء درگت ء گپے بجنت، آ پہ ما ہمینچو نوک انت کہ ما آئی ء دگہ رنگے مانایے دئیں۔ بلے چو کہ سسا ساچ وتی راہ و دراں وت پچ کنت و دیما روان کنت، نوکیں زانت و زانشتانی ردا گپ و گال ہم بیت، چریشی ء ما دلپروش نہ ایں۔ چو کہ سسا ساچ مزنیں سفرے، ہمے رنگ ء نگد ہم آئی ء دراجیں پندے ء برگ ء پد وتی اصل رنگ و شکل ء درا کنت۔ اے نبشتانک ء لوٹ اے نہ انت کہ ہر ازمے گوں ہستی ء حب زانش ء بستگ آ مزنیں ساچشتے، بلکیں اے چارگ ء کسانیں سفرے کہ بزاناں گوں ما زانت و نازانتی ء اے تب چینچو گون کپتگ۔ بلوچی ء نوکیں لبزانک ء سرا کہ گپ بوتگ یا کمے باز نبیسگ بوتگ، گڑا کافکا، سارتر و کامیو ء نام الما گون کپتگ انت۔ پرچا کہ نوکیں لبزانک ء تب ہستی ء حب زانش و تب زانش ء ردا پاد کرتگیں بزانتاں گوں بندوک انت کہ اولی برا انسان ء اندر بزاں داخل ارزشت دئیگ بوتگ۔ پمشکا وتگپی، تکنیک و مارشتی آزمانک نبیسگ بوتگ۔ ہمے نوکیں لچہ کاری و نوکیں آزمانک ء کہ مئے گورا کتہ کاری بیتگ، ناامیتی، بے مانائی، مرگ، ایوک و تہنائی، اے رنگیں تب ہم گون کپتنت کہ حب زانش ء سرحال انت، بلے تب و میلا ہستی ء حب زانش ء ردا جتا چارگ نہ بیتگ، بلکیں سارتر ء پیمیں زانندگ و حب زانتکاری ء لیکہ ء ردا ہم نبشتانکے نبیسگ نہ بوتگ۔ 980 ء آئی ء مرگ ء سرجمیں دنیا سرا زرت۔ ایوکا امان اللہ گچکی ہما کس ات کہ یک سالے ء رند بزاں 981 ء زمانہ ء جنوری ء تاک ء عاقل ء مرگ ء سرحال ء سارتر ء حب زانش بلوچی لبزانک ء گوں آشنا کت کہ نوکیں وانوکے ء پہ سارتر ء لیکہ ء سرپدی ء مزنیں کمکے۔ بیا کمیں آئی ء نبشتانک ء سیل کنیں۔ بوتن بزاں وجود چہ جوہر ءَ اول، سارتر ءِ گوشتن ءَ بنی آدم ءِ جوہر عمل انت۔ آئی ءَ را دگہ نول ءُ ارزشت نیست، آئی ءَ را دگہ عزت ءُ جاہ نیست۔ آئی ءِ وتی انسانی عمل پہ آئی ءِ قیمت ءُ عزت ءُ جاہ ءَ مقرر کنت۔ نہ آئی ءَ را زند ءَ ساری زندے بوتگ ءُ نہ دیما ہستے۔ سارتر فلسفانی اے جہد کہ آ اش روز اول کنگ ءَ انت کہ بنی آدم کئے انت، چی انت، کجا چہ اتکگ، آئی ءِ مراد چی انت، آئی ءِ جوڑ کنوک کئے انت؟ سارتر اے سوالاں پوچ زانت۔ آئی ءِ نزیک ءَ بوتن بزاں وجود بوتن انت ءُ ہو شر ءُ گندگی ءِ ذمہ وار بنی آدم انت۔ امان اللہ ءَ ایوک سارتر ءِ ہستی ءُ بودشت بزاں جوہر ءِ گپ کرتگ، نہ آدگہ حب زانتکارانی گپ ءُ گال آورتگ انت، نہ لبزانک ءُ ازم ءَ گوں ایشی ءَ چارگ ءِ جہد کرتگ۔ ہمے رنگ ءَ منیر احمد بادینی ءَ ہم وجودیت ءِ سرحال ءَ ماہتاک آساپ تربت ءِ دو بہرانی تہا نیتشے ءَ بگر داں جرمن حب زانشتکار ہائیڈیگر ءَ یک یک ءَ درائینانی ہستی ءِ ردا ہمینچو لیکہ دیما آورتگ، آہانی سرا نہ ایوک گپ جتگ، بلکیں گڈسرا ہستی ءِ لیکہ ءِ سرا نگدی تران ہم کتگ۔ سیمی نبشتانک کہ آئی ءِ تہا ہستی ءِ حب زانش ءَ لبزانک ءُ ازم ءِ ردا چارگ بوتگ، آ آصف شفیق ءِ نبشتانک انت کہ درآمد، بے مانائی ءُ وجودیت ءِ سرحال ءَ ماں سہ ماہی درد ءَ چاپ بوتگ۔ تہنا ہمے نبشتانک ءِ توکا کامیو ءِ گدار ناول بزاں درآمد ءُ کامیو ءِ ہستی ءِ حب زانش ءَ ہم گیشینگ ءِ جہد کنگ بوتگ۔ اصل ءَ کامیو وتا ہستی ءِ لیکہ ءِ مردمے سرپد نہ بوتگ، بلکیں آئی ءَ سارتر ءِ لیکہ ءِ سرا ایراد گپتگ۔ بلے آئی ءِ ناٹک ءُ گدارانی تہا ہر جیڑہ ءُ گپے ءَ کہ بنگپ کنگ بوتگ، آ گوں ہستی ءِ حب زانش ءِ ارواہ ءَ گوں بندوک انت۔ پمیشکا آ ہم ہستی ءِ رم نویسندہانی تہا حساب بیت۔ آصف شفیق ءِ نبشتانک ءِ تہا سارتر ءِ لیکہ ءُ گپ ہم بیت، بلے آ گیشتر آ کامیو ءِ گدار درآمد، آئی ءِ بے ماناہی لیکہ ءِ مانا کنگ ءِ جہد ءَ کنت۔ کامیو ءِ لیکہ آئی ءَ مبارک قاضی ءِ اے شعر ءِ منت ءَ باز جوان گیشینتگ۔ زمانگ ءَ کن ئے ایرجیگ یا وتا چہ گوزئے، خمار جاہ ءِ دو دروازگاں کجا چہ گوزئے؟ اے ہمے دوئیں راہانی تہا یکے ءِ گچین کنگ ہم عذابے ءُ گوزگ ءِ سفر انت۔ بلے ہمے عذاب آئی ءِ ہستی ءَ مانا بکشگ ءِ جہدے۔ بلے ایشی ءَ ہم مانا نیست، دنیا نیست۔ انسان مدام بے مانائی ءِ تہا زند ءَ گوازینیت۔ مانا ءَ دزگرگ لوٹیت، بلے آئی ءِ دراہیں چست ءُ ایر بے مانا ءُ بے درزش انت۔ سارتر ءَ ابید شوپنہار، نیتشے ءُ جرمن ہستی ءِ حب زانشتکارانی جیڑگ ہم کامیو ءِ ازم ءِ تہا گون کپ انت۔ کامیو بندر ءَ بے مانائی ءِ سپر ءِ ندکارے۔ نہ تہنا آئی ءِ گورا زند ءَ مانا نیست، بلکیں انسان ہستی ءُ ربیدگ ءِ روتگاں چہ ہم سستگ۔ آئی ءِ زند بے مانا انت۔ بے مانائی بزاں ایبسرڈ ہما انت کہ آئی ءَ ہچ لوٹ ءُ گزر نیست۔ وتی ہستی ءُ آزمانی ہستی ءِ روتگاں چہ سستگ۔ انسان گار ءُ گم انت۔ آئی ءِ دراہیں کرد ءُ کار بے مانا ءُ نہ رسوک انت۔ آصف شفیق ءَ کامیو ءِ لیکہ اے رنگ ءَ گیشینتگ۔ کامیو ءِ نزا ہر کس کہ اے دنیا ءَ اتکگ، آئی ءَ دو راہاں چہ یکے گچین کنگی انت یا کنگ کپیت۔ یکے وتکشی ءِ دگ انت ءُ دومی بے مانائیں زندگی ءَ مانا دئیگ ءِ بے سوبیں جہد ءَ گلائیش بیگ ءُ زند ءِ روچانی تیلانک دئیگ انت۔ اے ہر دوئیں کشکاں نہ یکے چہ دومی ءَ شرتر انت ءُ نہ بدتر۔ نوں ہر کسی وتی جند ءِ تب ءَ کار داریت کہ کجام پند ءِ مساپر بہ بیت۔ تب زانشت ءِ وانگ ءَ چہ رند مارا تہنا اے معلومداری رست کنت کہ مردمانی گیشتریں بہر ءَ وتکشی کنگ ءِ بدل ءَ دومی راہ پہ وت ءَ گچین کتگ۔ بلے چہ ہمے دوئیں راہاں ابید انسان ءِ دیما دگہ چشیں سیمی درے نیست کہ چہ آئی ءَ بگوزیت ءُ آسرے سر بہ بیت۔ باید و ہمیش بیت کہ کامیو ءِ زند ءَ بے مانا گوشگ ءِ پشت ءَ آئی ءِ زند ءُ زمانگ ءِ جاور چونیں بوتگ انت کہ آئی ءَ اے نیمگ ءَ سفر کتگ، چارگ بہ بنت۔ 946 ءَ آئی ءَ کولمبیا ءِ مزنیں شاہدربرجاہ نیویارک ءَ گشتانک دات ءُ وتی زمانگ ءِ تب اے رنگ ءَ درشان۔ ماں میان استمانی جنگ ءِ اول سرا ودی بوتگیں کسانی ءَ مارا 929 ءِ بے تاہیری ءُ 20 سال ءِ عمر ءِ ہٹلر ءِ زوراکیانی دیمپان بیگ کپت۔ پدا ایتھوپیا ءُ اندلس ءُ میوک بولکی جنگاں سر کش ات۔ اے مئے وانگ ءُ زانگ بوتگ انت۔ پدا میان استمانی دومی جنگ ءُ آئی ءِ بے سوبی ءِ آسر ءُ ہٹلر ءِ مئے شہر ءُ لوگاں گرگ ءُ ماندارگ، چشیں دنیایے ءِ نندوکیں مردم کئی سرا ستک بہ کنت؟ مارا کہ اے دنیا ءَ نندگ ءِ گوشتگ اش یک بے ماناہیں دنیایے۔ میان استمانی جنگ ءَ چہ رورنندی دنیا ءَ پگر ءُ زانگ ءِ بازیں تب ءُ لیکہ یے دور دات۔ آئی ءِ ستک چہ نیکراہ ءُ سیاست زانت ءُ حب زانش ءَ پرشت ءُ ہلاس بوت انت۔ پمیشکا انسان یک برے پدا جیڑگا کپت کہ انسان چی یے، ہدا چی یے؟ اے دراہیں جستاں انسان یک نیمگے اندری مردمے کت، دومی نیمگا لبزانکا سر کشت۔ نہ تہنا آئی ءِ تکنیک و کارست بدل بوتاں، بلکیں کوہنیں بازیں بنگپے رد کنگ بوت۔ پمیشکا کامیو ءَ زند ءَ را بے مانا گوشت۔ جنگ کدی سر کشیت، مرگ کدی کیت، اشانی بابت ءَ انسان نہ زانت۔ پمیشکا آ کدی چون بیت، ایشی ءِ باروا ہچ گوشت نہ کنت۔ پمیشکا کافکا ءَ گوشت کہ دنیا دروگ ءِ رہبند ءِ سرا انت۔ انسکو ءَ گوشت کہ ادا ہچ نیست۔ پدا ہم کامیو ہمے بے مانائی ءِ تہا مانائے کشگ لوٹیت، تچگ نہ لوٹیت، پمیشکا آئی ءِ نز ءَ وتکشی بس نہ انت۔ ہچ درد ءِ دوا نہ انت۔ ہمے بے مانائی ءِ دیم پہ دیمی ءَ وتی چراگ ءِ روک کنگ یا وتا مانائی بکشگ ءِ شوہاز بہ بیت۔ چو کہ سید ہاشمی ءَ ہم گوشتگ، زند ءِ ترنداپ ءِ کد ءَ بے کیپ انت، مرگ ءِ زہراپ ءِ جہلگاں نوشاں۔ کامیو ءِ بے مانائی ءِ مانا ایش نہ انت کہ کسے ءِ کشگ ہم روا انت، بلکیں ہمیش انت کہ پشل و پشومان بوگی نہ انت۔ ڈبہ و اگدہ یا باری سرا زیرگ نہ لوٹیت۔ کامیو ءِ کارست دراہیں ذمہ واریاں چہ آزات انت۔ آئی ءِ وتی مردمگری رہبندے، آئی ءَ کامیو لوٹیت، آ ایش انت کہ زند ءَ شر بگوازینت، چو کہ عیاشے زانت و سرپد انت کہ زند ءَ مانا نیست، اے پچ و بے مانائیں دنیاہے، بلے پدا ہم وش بیت و چہ زند ءَ مزگ زیریت۔ یا ازمکارے ءَ ہم زند ءِ بے مانائی ءَ گور جتگ، بلے پدا ہم وش و نماداریں سنگ ءِ بت جوڑ کنت۔ ہمے رنگیں مردم کامیو ءِ نز ءَ شریں زندے گوازینگ ءَ انت۔ نوکیں لبزانک ءِ گپ کنوک اصل ءَ ہما انت کہ نوک وتی ہستی ءِ مانا ءَ گیشینگ لوٹ انت، پرچا کہ زیکیں رہبندانی ردا زند گوازینگ یک پچیں جستے، پرچا کہ آ گوازینتگیں زندے پیشا گاجیل کنگ بوتگ، یا چو ہائیڈیگر ءَ آ ہما راہ ءِ مسافر انت کہ اودا ہزاراں مردم گوستگ انت و گوزان انت۔ اودا مردم ءِ وتی جند ءِ تب گون نہ انت، وتی ارمان و واہشت گون انت، آ وتی ہچ چیزے ڈبہ ءِ زیرگ ءَ تیار نہ انت، پرچا کہ اے آئی ءِ جوڑ کرتگیں دنیا نہ انت کہ ایشی ءَ پسو بہ دنت۔ ہمے ایوکی و بے مانائی، ناامیتی و بے وتی ءِ بنگپ و سرحالاں بلوچی ءِ نوکیں لبزانک ءَ ہم سر کشتگ۔ بلکیں گیشتر نوکیں آزمانک کہ آئی ءَ ما چہ منیر احمد بادینی ءِ آزمانکاں گندیں و لچہ آزات و ردانکی ءِ تہا ہمے ہستی ءِ مانا کنگ ءِ تب ءَ ما چہ آزات و عطا شاد ءَ پد نوکیں ندکار و لچہ کارانی باز ءِ گورا گندیں۔ اژدری نہ انت کہ ہستی ءِ حب زانش گوں سما و زانت مئے گورا اتکگ، بلکیں اے انچیں جستے کہ نیتشہ و سارتر ءَ پیسر ہم نیکراہی کتاباں دست کپیت۔ و ازل ءَ چہ انسان ءَ ہمے جست گون انت۔ اگاں چہ لبزانتاں کمے باز ہستی ءِ کلمکارانی سسا ساچی وانگ ءَ ہمے تب و ہمے رنگیں کارست سازتگ۔ ہمے ہست و نیست ءِ کسہ، بے وسی، ایوکی ءِ بنگپ یا عذاباں چہ تچگ یا بدستکی، بزاں بیڈ فیتھ ءِ دیمپان بوگ ءِ رنگ و داب کوہنیں شعر و لچہانی تہا ہم دست کپیت۔ چو کہ بالاچ ءِ نام ءَ بندوکیں اے شعر کہ باز جاہ ءَ مہناز ءِ نام ءَ انت۔ ملکموت مستیں لیڑوے بیتیں، برتیں من کورا جور بچارینتیں۔ ادا ہما گپ انت کہ مرگ دراہیں رد و بنداں پروشیت یا سارتر ءِ دیوال ءِ کارست مرگ ءَ نزیک ءَ گندگ ءَ گوں وتی پیشی دراہیں کاراں بے مانا سرپد بیت و سپاہیگاں وتی چیریں سنگت ءِ حال ءَ دنت، پرچا کہ آئی ءَ ہم مرگ پر انت، آئی ءِ کار ہم روچے کئیت سرجم نہ بنت و آ ہلاس بیت۔ یا شے مرید ءَ بچار کہ وتی کتگیناں پشومان انت، ہانی وت بکشاتگے، وت گون بوتگ، بلے نی گلگ کنت۔ نیم شپی پاساں ہمدلیں بیلوں جست گرنت۔ شے ترا چی انت زیادہ ایں اپاراں جنے؟ شپ کہ چار پاس انت اتلی ہوماناں زرے۔ گمزدی بارے من چرے اجراں زرتگاں۔ زیل و زمزیل انت پہ منی گٹا کپتگ انت۔ آئینی پلک انت گوں منی بالاد ءَ جڑ انت۔ نہ جڑش زیر انت نہ دودنتانش چست کن انت۔ لیڑہ اش جونگیں پہ دلے ناکامیں بر انت۔ چاکر ءَ پہناتی منا کاٹارے جتگ۔ تازگ انت ٹپ و گمگماریں درد کن انت۔ پہ کسی داروگ ءَ درمان درست نہ بنت۔ ٹپانی درمان ہانل ءِ پلیں کندگ انت۔ اصل ءَ شے مرید ءِ رہبند و ربیدگ کہ شرطانی کسہ انت، ہمیشی ءِ پدا وتی زند گوازینتگ۔ ہما زند کہ آئی ءِ مسافر دراہیں مردم اتنت۔ ہرچی دگراں کت، آئی ءَ ہما کت۔ آ وتی جند ءِ کسہ آں چہ پراموش ات۔ آئی ءِ نز ءَ شرط ءِ جوانی ءَ چہ آ نام کشیت، آ یکتا و بے درور بیت۔ بلے آئی ءَ نزانت ہمے شرط ءَ عذابانی تھنے گون انت کہ پروشگ نہ بیت۔ اے بے براتی و بے وسی نی شے مرید ءِ بہت انت کہ آ ہچ در ءِ نیمگا دستا شہارت نہ کنت، پرچا کہ ہچ چشیں درے نیست کہ آئی ءِ درد ءَ داروگ بہ کنت۔ اے اصل ءَ وتارا بڈگا انت کہ آ گوشیت آنی منی ٹپاں وش کنت۔ باید نی آ وتی کتگینانی عذاباں بہ سکیت۔ بد ستکی ءِ دیمپان مہ بیت و اے راست انت ہم کہ اے گماں آئی ءِ کس زرت نہ کنت، تہنا مرگ آئی ءِ کاراں آسان کت کنت۔ بلوچی کوہنیں لچہ کاری ءِ تہا اے تب وڑے نہ وڑے درا بیت، بلے منی جہد ہمیش انت کہ نوکیں لچہ و آزمانک ءِ تہا اے تبا بشوہازاں۔ بیا کمے ہمے ہستی ءِ حب زانش ءِ سرا چہ سیل کنیں کہ ایشی ءِ اصل بنزہ و جست چی انت؟ ہستی ءِ تب چہ 2000 سال پیسر است انت۔ یونانی گوشتن وتا بزان، بزاں پجا بیار، زمانگ ءَ است انت۔ پاسکل ءَ ڈیکارٹ ءِ اے گوشتن من جیڑاں پمیشکا ہستاں چپ کرتگ و ہمے گوشتگ کہ من ہستاں پمیشکا جیڑاں۔ سارتر ءَ ہم چو گوشتگ کہ من پیسرا ہستاں و رندا زند ءِ گچین ءَ کناں۔ ہچ چیز منا برزا چہ گون نہ انت۔ نے پیسرا چہ زانتے ہست، بلکیں وتی زانت ءَ وت کاراں۔ من کہ نیستاں، زات و سما ہم نیست۔ بزاں سما یا شعور ءِ جند من وتاں۔ دومی میان استمانی جنگ ءِ موسم ءَ یورپ و ایدگہ ملکاں نازی ہٹلر ءِ کرتگیناں چہ ہما تباہ کاری بوتگ کہ مردم ناامیت و بے دل، مرگ و بے مانائی ءِ ہرجان بیتگ انت۔ مردم لاچار بیتگ انت کہ کسے سرا اوست مہ کناں۔ ہمے ہیال زرتگ و نوکیں ہستی ءِ حب زانشتکاراں ہستی ءِ حب زانش رد و بند داتگ و انسان ءَ گوں پیڑتگ۔ اے حب زانش ءِ تہا بے مانائی، درآمدی، بزاں بیگانگی، مرگ ءِ ہیال گچینی بنگپ بوتگ انت۔ بلکیں ہیگل ءِ دابیں زانندگی ءَ ہم ہمے گوشت کہ درآمدی نیم نیکراہی ویلے کہ وہدے انسان چہ راستی ءَ بسدیت آ درآمدی ءِ دیمپان بیت۔ ہستی ءِ شاہزانتانی گورا درآمدی انسانی ہستی ءِ دائمی جاورے۔ انسان مدام درآمدی ءِ تیر ءِ زدا انت۔ ہر کجا کہ زندگ انت، آ زند گوں آئی ءَ گیش و گیوار نہ بیت۔ ہمے درآمدی چہ بے وسی ءَ سر کشیت۔ آپت و ویلانی دیما انسان بے وس انت۔ آ پرچی جہد بکنت، وہدے زند ہلاس بیت، کدی آ ایشی ءَ نہ زانت، پمیشکا آئی ءِ زند ءَ رد و بند نہ بیت۔ یک وانندگیں مردمے شپ و روچ پہ روزگار ءِ ہاترا ادا بہ تچ، اودا بہ تچ، شپ و روچ بوان، بلے آئی ءَ مزنیں مردم سپارش نیست۔ آ بے روزگار بیت۔ بلے وہدے بے بودیں مردمے ءَ لب و جوپہ ءِ منت ءَ روزگار ءِ سرا گندیت، گڑا آئی ءَ وتی بودشت بیکاریں چیزے گمان بیت۔ آ وتا ایوک ہیال کنت، وتی نزیک ءِ رہبند یا وتی چاگرد ءِ رہبنداں وتی دژمن سرپد بیت۔ وہدے ہونیگ بے گناہ بیت و بے گناہ ءَ سزا رسیت، اے چاگرد ءِ رہبنداں چہ سرکشوکیں درآمدی یے۔ صبا دشتیاری ءِ آزمانک دو کلدار ءِ ڈی ایس پی ہمے بنگپ ءِ سرا انت۔ آزمانک ءِ کارست انور انت کہ آ یک جنوزامے ءِ چک انت، شپ و روچ واری کشیت و وانیت۔ آئی ءِ سنگت ہم گوشنت کہ ڈی ایس پی ہما بیت، بلے چکاس و انٹرویو دیوگا پد حال رسیت کہ ڈی ایس پی ءِ پوسٹ ءِ نیاد پیسرا چہ بندگ بوتگ۔ آخر انور ہمے ڈی ایس پی ءِ کارگس ءَ کلرکے بیت۔ بیا ہمے درآمدی ءِ مارشتا گندیں کہ اے رنگیں مانایے کشتگے۔ انور ءَ وتی آفیس ءَ ٹائپ مشین دیما ات و راستیں دست ءِ نیمگا ٹائپ مشین ءِ کشا اپسر ءِ داتگیں ڈرافٹ ایر ات۔ مروچی نزاناں چے ہبر ات کہ آئی ءِ دل ہچ پہ ٹائپ کنگ ءَ نہ کشگا ات۔ اے بے ہبری بندرا ہمے درآمدی ءِ پیداک کتگینے کہ آ زانت اے کرسی ءِ سرا نشتگیں ڈی ایس پی وتی اگدہ ءِ حقدار نہ انت۔ نی چون آئی ءَ بہ منیت؟ پمیشکا آئی ءِ اندر ءِ مردم وتا اے رنگ ءَ سہرا کنت، پرچا کہ آ ہچ ءِ ترس ءَ نہ گپتگ۔ وہدے پیشکار آئی ءِ ہیالانی دنیا ءَ کشیت و گوشیت، صاحب گوشیت، زوت بکن، زوت بکن۔ انور چندے لبز نبشتگ کنت، اصل ءَ آئی ءِ توک ءِ مردم نبشتگ کنگا نہ انت۔ آ چہ چاگرد و رہبند ءِ بے راہیانی دیمپان بوتگ۔ آئی ءَ وتی بودشت و جہد بے مانا گندگا کیت۔ آئی ءِ ہیال ءَ ادا زر ہر چیز ءِ نیاد انت۔ زانت و زانگ، کمال و قدرت، اشاں ہچ بستار نیست۔ گڑا آئی ءِ لنکک کاگد ءِ سرا تہنا اے ردا نبشتگ کننت، دو کلدار ءِ ڈی ایس پی۔ ہمے درآمدی انت کہ آ بے مانائی ءِ ہرجاں بیتگ، آئی ءِ دراہیں رہبند شمشتگ انت و وتی صاحب ءَ اے رنگ ءَ گوشیت۔ نی آئی ءِ دل ءِ تہا پہ کسے ءَ ترس و بیمے نیست و ہمے بے مانائی اصل ءَ ہستی ءِ حب زانش ءِ بنکی بنگپاں چہ یکے۔ بے مانائی مردمے ءِ وتی جند ءِ مارشت بیت، کسے وتا ڈنی دنیا ءَ گوں یکجاہ کت مہ کنت۔ آ ہرچی کنگ لوٹیت یا جیڑگ لوٹیت، ڈنی دنیا آئی ءَ رد بہ کنت، گڑا ہرچی کہ ڈنی دنیا است، آہاں نہ منیت۔ ہستی ءِ حب زانش ءِ تہا مستریں جست ہمے ہستی ئیگ انت کہ تیوگیں زند ءَ انسان ہمیشی ءَ مانایے بکشگ ءِ جہد ءَ بہ کنت، بلے بے سوبی آئی ءِ بہت ءَ نبشتگ۔ آئی ءَ ہچ جاگہ تاہیر گرگا نیلیت۔ ہستی ءِ لس مانا ءَ انسان ءِ بدن سرپد بہ بیت، بلے ہستی ءِ زانشتکار ہستی ءَ انسان ءِ زندمانی ءِ بوگ ءِ مانا ءَ زیرنت۔ 20می کرن ءِ نامداریں حب زانشتکار ہائیڈیگر پہ ایشی ءَ جرمن زبان ءِ ڈیساں ءِ لبز ءَ کارمرز کنت۔ ہائیڈیگر ءِ گورا انسان ءِ ہستی ہما وہدی راستی ءِ رنگ ءَ گیپت، وہدے آ مرگ ءَ دنیا ءِ سرکپتی ویلے سرپد مہ بیت۔ مرگ ہست، بزاں مرگ مردم ءِ ہستی ءِ بہرے، گوں آئی ءَ گون انت۔ زانگ ءِ منت ءَ انسان وتی زند ءِ سپر ءَ دلکش کنت۔ ہائیڈیگر ءِ گوشگ انت کہ مرگ ءُ زند یکجاہ انت۔ مرگ مردم ءَ وتی بوگ بزاں بینگ ءِ سما ءُ زانت ءَ دنت۔ زند ءَ منی ساٹیت چشیں درد نہ گنداں، چنچوں اے گماں چہ وتی دلبند ءَ بسنداں۔ سید ہاشمی۔ ہمے مرگ ءِ گما یا نیستی ءِ گما دلبند ءَ چہ نہ سندگ ہائیڈیگر ءِ نز ءَ شرتریں زند گوازینوکیں مردم انت کہ وتی ہستی ءِ تہا وتی گوست، انیگ ءُ باندات ءَ یکجاہ کن انت۔ وتی زانت ءِ مانا ءُ مطلب ءِ ہاترا ڈنی جاورانی نیمگ ءَ دیم نہ کن انت، بلکیں آوانی دیم اول سرا آہانی جند ءِ ہست ءِ سرا کپیت کہ دراہیں ذاتانی بیہ ءُ بنیات انت ءُ انسان پمیشکا ایدگہ چہ دراہیں مہلوک ءَ چہ مستر انت کہ آ وتی ہست بزاں بینگ ءَ سہیگ انت۔ پمیشکا سید ءِ گورا ہمے رنج کہ ایشی ءَ دگہ عذابے سرپد بنت، آ ایشی ءَ وتی ہستی ءِ مانا سرپد بیت ءُ چہ وتا دور کنگ نہ لوٹیت۔ ہمے آئی ءِ ہست ءُ ہمے آئی ءِ اندر انت، ہمے آئی ءِ سما انت، آ دگہ نیمگے سرکشگ نہ لوٹیت، ہمیدا چہ وتی ہستی ءِ بزانت ءَ شاہگان کنگ لوٹیت۔ اگاں آئی ءِ شعر ءَ بچارئے، ادا ہم زند ڈنی ءُ خارجی بزانت ءَ وتا سہرا نہ کنت۔ مرگ آئی ءِ ہستی ءَ گوں ہواریں چیزے، سرکپتی ویلے، بزاں حادثہ ئے نہ انت، بلکیں دائمی ویلے، پمیشکا آئی ءَ یلہ کنگ نہ لوٹیت۔ اے شعر ءِ تہا ہم ہمے رنگیں ندارگے درا بیت۔ زند ءِ ترنداپ ءِ کدہ بے کہبند، مرگ ءِ زہراپ ءِ جہلگاں نوشاں۔ بیا کمے ہستی ءِ حب زانش ءِ کسہ ءُ راجدپتر ءَ دیما بریں، داں اے دگہ مردمانی سرا ہم گپ ءُ تران نہ بیت۔ بیا کمے ہستی ءِ حب زانش ءِ کسہ ءُ راجدپتر ءَ دیما بریں، داں اے دگہ مردمانی سرا ہم گپ ءُ تران بہ بیت۔ ہستی ءِ حب زانش تہنا حب زانش ءَ گوں بندوک نہ انت۔ تب زانش، نیکراہ ءُ مردمگری، انسانی زانش، علم الانسان ءُ اے دگہ زانشاں ہم وتی رنگ ءُ داب بکشاتگ انت۔ ہستی ءِ حب زانش بزاں ایگزسٹنشلزم 19می ءُ 20می کرن ءَ یورپ ءَ جوانیں پگری مکتبے بیتگ۔ ایشی ءِ بندات 19می کرن ءَ ڈنمارک ءِ نیکراہی حب زانشتکار سورین کرکیگارڈ ءَ گوں بیتگ۔ ہستی ءِ لبز شریں رنگے ءَ ہمیشی ءَ کارمرز کتگ۔ دوئیں جہانی جنگ ءَ پد 20می کرن ءَ اے حب زانش ءَ وتی رگ ءُ ریشگ زانشتی نیاد ءُ مجلسانی تہا شنگ کرت انت۔ آ زمانگ ءَ ہمیشی ءِ اندر ءَ وتی ہستی ءَ مان کنگ ءِ ارمانے پمیشکا ودی بوتگ ات کہ ہر نیمگ ءَ انسان ناامیتی ءَ گورجتگ ات۔ آئی ءِ ستک ءُ ایمان چہ زند ءِ بہرے ءَ سستگ ات ءُ اے ہما دور ات کہ ادا مردم ءَ وتی ذات ءِ نیمگ ءَ چارگ کپت۔ پمیشکا ایشی ءَ لبزانک ءُ ازم ہم وتی نیمگ ءَ ژپت۔ بلے ہستی ءِ حب زانشتکار کدی اے گپ ءَ وش نہ بیتگ انت کہ آہاں ہستی ءِ حب زانشتکار گوشگ بیت۔ بنگیجی مردم کرکیگارڈ انت، پدا ہائیڈیگر انت ءُ پدا ژاں پال سارتر انت۔ سارتر ءُ ہائیڈیگر بے دینیں حب زانشتکار گوشگ بنت۔ ہستی ءِ بندات چہ اے ردا بیت کہ انسان ءِ ہستی چہ بودشت بزاں جوہر ءَ پیسر انت۔ سارتر ءَ وتی نامداریں گوشتانک ہستی ءُ انسان دوستی ءِ تہا گوشتگ کہ انسان ہرچی انت، چہ ایشی ءَ دگہ ہچی نہ انت۔ آئی ءِ وتی کار ءُ کردانی دنیایے ءُ ہمیشی ءِ منت ءَ آ وتا جوڑ کنت۔ سارتر بے سمائی بزاں لاشعوری ءِ منوک نہ انت، آئی ءِ گورا تہنا سما ءِ گپ انت۔ ہرچی ہمیش انت منی دیما انت، دگہ ہچ نیست۔ ہرچی بوہگا انت، چہ ہمیشی ءَ ما ہیال کنیں۔ اگاں چیزے نیست، گڑا ما چے ہیال بکنیں؟ سارتر گوشیت، انسان پیسرا وتا گوں دچار بیت، وتی پجار ءَ وت گیشینیت۔ بزاں پیسرا چہ آ ہچے نہ انت۔ نہ کسے ءَ آئی ءِ بہت نبشتگ، نہ آئی ءَ دگہ طالع ءُ نصیبے است۔ انسان پیسرا چہ ہچے نہ انت، آ رندا وتا ماناہے دنت، پرچا کہ آ اندرا انت، ڈنی چیزے نہ انت کہ آئی ءِ پجار ءُ ساڑا گیشینگ بیت۔ سارتر وتی گوشتانک ہستی ءُ انسان دوستی ءِ تہا گوشیت کہ مرچاں ہستی ءِ لبز بے ماناہیں رنگے ءَ رواج گپتگ۔ ہمے گوشنت کہ پلاں سازگر، پلاں بت ساز ہستی ءَ گور جتگ۔ کلاڈت ءِ کالم نویس ہم ہستی ءِ نام ءِ سرا نویسیت۔ نی اے لبز ہر چیز ءَ چہ پہ بے ماناہیں لبزانتے ءَ کارمرز بیت کہ ایشی ءِ ہچ مانا پش نہ کپتگ۔ ہمے گوشتانک ءِ تہا دیمترا گوشیت کہ ہستی چہ بودشت بزاں جوہر ءَ پیسر انت۔ ادا منی مانا ہمیش انت کہ انسان پیسرا ودی بیت، وتا گوں دیم پہ دیم بیت، دنیا ءَ کیت، ایشی ءَ رند وتی ہیال ءَ رد ءُ بند دنت۔ ہستی ءِ منوکانی نزا انسان ءِ ساڑا پمیشکا گیشینگ نہ بیت کہ پیسرا چہ آ ہچے نہ انت، رندا ہرچی کہ وت لوٹیت وت جوڑ کنت۔ انسان ءَ ابرم بزاں فطرت نیست، پرچا کہ وت ہدا ءِ جند نیست کہ پیسرا چہ بگیشینیت کہ انسان اش انت ءُ پلان انت۔ اے اولی لوٹ انت۔ سارتر گوشیت کہ باز مارا کلاگ گیپت ءُ اندری گوشیت۔ اے رہبند ءِ منگ ءُ زیرگ ءِ مانا ہمیش انت کہ انسان ءِ بستار سنگ ءُ گلا چہ جوانتر انت۔ انسان کاہ ءُ بوچی نہ انت۔ جیڑتگیں رائے۔ سارتر ءِ نزا انسان وتارا وت پیداک کنت، وتارا وت مانا دنت ءُ سازیت، پمیشکا کہ وتی ہر کتگیں کار ءِ ذمہ وار انت، پرچا کہ آئی ءِ دنیا وتی سازتگیں دنیا ءِ، دگری ءِ دنیا نہ انت۔ من ویٹ کونگ آں، من آسمان آں، من گلزمین آں، من زندمان آں، من ویٹ کونگ آں، من افریقہ آں، من ایشیا آں، من یورپ آں، تیوگیں جہان آں، من امریکہ آں، من امریکہ ءِ دل ءِ مرادانی مہکان آں، من ویٹ کونگ آں، من ترمپ ءُ چول آں، من جو ءُ کور آں، من زرانی، من ساہ ءُ جان آں، ماہکان، من کلکشان آں، روچ ءَ کئے کشت کنت؟ اکبر بارکزئی۔ سارتر ہمے اندر داخلیت ءَ اے رنگ ءَ گیشینیت۔ اندر ءِ دو مانا انت، بلے مئے ایرادگر تہنا یکے ءَ چارنت۔ یکے اندری بزاں داخل ہمیش انت کہ انسان آزات انت، دومی ہمیش انت آ چہ انسانی اندر ءَ سرگوز کت نہ کنت، ہمدا چہ گوست کت نہ کنت۔ وہدے ما گوشیں انسان وت گچین کنت، گڑا ایشی ءِ بزانت ہمیش انت کہ ہر کس ءَ گوں وتا شور کنگی انت، وتی راہ گیشینگی انت۔ آئی ڈیگر ہم ہستی ءَ ہمے دوئیں ماناہانی تہا بہر کنت۔ یکے ءَ ہما راہ گوشیت کہ سرجمیں انسان ءَ گون انت۔ دومی ہما کشک انت کہ مردم وتی ایوک ءُ تہنا سپر کنت۔ ہمے ہستی ءِ ابزانش ءِ ردا اے ہستی ءِ شرتریں مانا انت، ہمے اصل ءِ اندر انت۔ ہمیشی ءِ بار ءَ انسان وتی کوپگ ءَ زیریت، پرچا کہ اے بار ءُ سگ آئی ءَ وت گچین کرتگ۔ دل وتی دردانی تہنا مالک انت، ریشیں دل کسے ءَ پیش دارگ نہ بیت۔ بانل دشتیاری۔ پرچا کہ اے کارست ءِ وتی کتگینانی رنج ءُ عذاب انت، ہمے ہستی ءِ ذمہ ءِ زیرگ آئی ءَ ایوک ءُ تہنا کنت، رنج ءِ دیمپان کنت، پرچا کہ آ بید ءِ وتا دگہ چشیں ہستی یے نہ گندیت کہ دارو ءُ درمان بیاریت۔ من است ءُ نیست ءِ گماں دمکانی درمیان ءَ، چو بے سوادیں مسافر آں، چو روچ ایوک، چو ماہ تہنا، روان ءُ جلاں، کپان ءُ اوشتاں، سفر مسافر۔ مبارک قاضی۔ سارتر ءَ چہ پیش اے ردا زانندگتریں مردم نیتشہ انت کہ سرجمیں رونند ءَ چہ ہمائی ءِ پگر ءِ منت ءَ وتی ہستی ءِ کندیل ءَ تیل مان کرتگ۔ آئی ءِ نزا انسان وتارا وت مانائی بکشیت۔ اے دنیا بے مانائیں چیزے، ایوک انسان وتی ارادگ ءَ گوں وتا است کنت۔ ہمے ارادگ انسان وت انت، ہمے آئی ءِ یکتاہیں کشک انت کہ آئی ءَ آزاد کنت، ہمدا چہ آ وتی ہست ءِ مانا شایگان کنت۔ دلا بلیں کہ دلا روک بیت ہزار چراگ، نہ بیت روچے چکاس ءَ شپ پہ چار چراگ۔ عطا شاد۔ دل ءِ بلینگ ءِ مانا ہمیش انت کہ وتی راہ ءَ وت بگیشین، دگہ نیمگے مچار۔ وتی اندر ءِ نیمگ ءَ بیا کہ ہمدا چیر انت تئی ہستی ءِ مانا، ڈن ءَ پرچی سر سر جنگ ءَ ئے؟ عطا شاد ءِ کرا اے سکین پمیشکا درا بیت کہ آ چندے اندری تباں چہ گوستگ ءُ نی آئی ءَ پہ وتا اے مانا ودی کتگ۔ اگاں آ بے تاہیری ءِ ہستی ءِ مرگ ءُ ترس ءِ دیمپان مہ بوتیں، آئی ءَ وتی اندر ءِ مانا شوہاز کت نہ کتگ ات۔ آئی ڈیگر گوشیت کہ مرد چندے اندری تباں چہ گوزیت، ترس، بے تاہیر ءُ ہستی ءِ مرگ آئی ءِ دیما وتی گواچن ءَ سارا کنت۔ کرکیگارڈ ہم ہمے گپ ءَ جنت کہ ترس ءِ راستیں مانا ءَ انسان سرپد بیت ءُ وتی دائمی ءَ سر بیت۔ ترس مردم ءِ دل ءَ آئی ءِ اندر ءَ پیداک کنت ءُ انسان ءَ دیمتر ءِ کسہاں چہ آشنا کنت۔ بلے ہمے وتارا وت جوڑ کنگ تو ئے، بزاں مردم ءِ جند انت، دگہ کسے نہ انت۔ اصل ءَ وتی کتگینانی بار ءِ برگ انت، چہ اشاں تچگ نہ انت۔ آ کہ چہ وتی ذمہ واریاں تچیت، سارتر پہ آئی ءَ بیڈ پیت ءِ گالبند ءَ کارمرز کنت۔ ہستی ءِ لبزانک ءُ بزانش ءِ تہا بے وسی، بے تاہیری، ترس، اے رنگیں بازیں گالبند کارمرز بیت، بلکیں نوکیں لچہ ءُ آزمانک ءِ تہا گیشتر ہمے رنگیں بنگپ ءُ سرحال گون انت۔ بے وسی ءِ لبز ہستی ءِ لبزانک ءُ بنزانش ءِ تہا پمیشکا کارمرز بیت کہ آہانی گورا ہدا نیست۔ انسان وتی بارا وتی کوپگا زیریت۔ پمیشکا دوستوفسکی ءَ گوشتگ کہ اگاں ہدا مہ بیت، ہر چیز بیت کنت۔ ہستی ءِ پگر ءِ بنگیجی گپ ہمیش انت کہ ہدا مہ بیت، ہر چیز پہ ما روا انت۔ ہمے آئی ءِ بے وسی ءُ بزگی انت کہ پہ وتا ہچ نہ گندیت، بزگ ءُ بے وس بیت۔ بلے دل گونڈلانی آماچ انت کہ بہ سارتینی کپتگیں گرنداں۔ گرندانی سارتینوک کس نیست، پمیشکا آ وتی عذاباں چہ تچگ نہ لوٹیت۔ ہمیشاں وتی زانت ءُ ہمیشی ءِ ردا زند گوازینی۔ مردم ناامیت پمیشکا بیت کہ ہدا نیست، اے زند ءِ دراہیں عذاب آئی ءَ وت برگی انت، ایشی ءَ دیر کنوک نیست، بلے اے ناامیتی آزاتی ءِ تجربت ءَ چہ کیت۔ ہستی ءِ حب زانش ءِ نام کشگ ءَ ہستی ءِ لبزانک ءِ ارزشت ءَ کس رد نہ کنت۔ سارتر، کامیو ءَ ابید کافکا ءُ دوستوفسکی ہم اے ردا گون کپنت۔ ہستی ءِ لبزانک ءَ بے مانائی ءِ درشان گیشتر بوتگ، پرچا کہ آئی ءِ تہا کارست وتا چہ بنا کننت، پمیشکا نیام ءَ ہمے بے مانائی، مرگ، بے تاہیری ءُ عذاب ءِ درانگازی ءَ کننت۔ کمے باید انت ہمے ہستی ءِ لبزانک ءِ رنج ءُ گم، بے وسی ءُ ناامیتی مانا کنگ بہ بنت۔ رنج ءُ گم بزاں کرب چہ ذمہ واری ءَ سر کشیت، پرچا کہ مردم وتی کتگیں کارانی ذمہ وار انت، بلکیں دراہیں مردمانی ذمہ واری آئی ءِ کوپگ سران انت۔ ہمے ذمہ واری آئی ءَ رنج ءُ گم ءِ دیمپان کنت، پرچا کہ آئی ءَ وتی گچین ءُ انتخاب کنگ ءِ ذمہ گون انت۔ آئی ءَ ہمے راہ کہ سپر کنگ ءَ انت، وت دوست کرتگ، نی ہرچی کہ بیت ایوک ہما انت۔ وت سگیت۔ اگاں چو شے مرید ءَ بہ تچیت تو گڑا بزاں وتا بڈگ ءَ انت، رد دیگ ءَ انت۔ من تہنا، من ایوک ہما جنگل ءَ پولگ ءَ آں کہ شپ واب کپتگ۔ من ژندیں پادانی بہت ءَ نبشتگ کہ راہانی باراں بہ کش انت، ہمودا کہ شپ واب کپتگ۔ آصف شفیق۔ اے تہنائی ایوک کارست ءِ وتی آورتگین انت، پمشکا نوں آ لوٹیت کہ ہمے تہنائی ءِ عذاباں بہ سگیت، چریشی ءَ مہ تچیت۔ بے وسی ءِ بزانت ہمیش انت کہ ہدا نیست، ہستی ءِ منوکانی نزا۔ پمیشکا انسان ءَ وتی شر ءُ ہرابیانی ذمہ وتا گون انت، ہمے گپ آئی ءَ بے وس کنت۔ پرچا کہ ہدا نہ بوہگ ءَ چہ آ وتی ذات ءِ در ءُ توک ءَ ہچ چشیں ذاتے نہ گندیت کہ ہمائی ءِ بہ بیت۔ پدا اش کہ آ باندات ءِ باروا ہچ نہ زانت ءُ نہ کہ دگہ ہستی آئی ءِ کمک ءَ کیت، پمیشکا آ وتا بے وت سرپد بیت۔ چو کہ ہرکس وت انت، پہ آئی ءَ دگہ راہ ءُ در نیست، گڑا حنیف شریف ءِ کارست ہم وتی کتگیناں ہرکسی سرا لڈگ نہ لوٹیت ءُ اے رنگ ءَ وتا درشان انت۔ من سجہیں عمر وتی ہاترا گوازینتگ۔ من وتی مرضی ءَ زندگ بوتگاں۔ من ءَ دگرے تب ءِ دارگ دوست نہ بیت۔ نہ من دگرے ہاترا زندگ بوگ لوٹتگ۔ ءُ من ءَ وش نہ بیت کہ کسے من ءَ اے گپ ءِ سرا پریشان بکنت کہ آ منی چک انت۔ من نہ لوٹاں کہ مردم وتی کتگیں کارانی پشومانی ءِ گلہ منی کرا بجنت، زنگا بجنت۔ بندرا من اے گپ ءِ منوکاں کہ ہرکس زند ءُ زند ءِ مستر وت انت، پمیشکا کہ آزات انت، بالی مرگانی پیما مسافری۔ چو ہائیڈیگر ءَ بہ گوشیں انسان دور دیگ بوتگ، آئی ءَ کس نیست بید ءِ وتی جند ءَ۔ ہمے جند آئی ءِ سما انت، ہمے آئی ءِ دنیا انت، گڑا پرچا وتی کتگیناں بہ بجی؟ وتارا وت سازگ ءُ مزن کنگ، وتی بار ءِ زیرگ کہ آدگہ کسے ءِ وازمندگ نہ انت۔ اے گپ ورنائیں شاعر میر ساگر رحمان ءَ وتی رنگ ءَ چو درانگازتگ۔ مارا روتاپ ءَ دور دات وہدا، ما وتی ساہگ ءَ مزن بوتیں۔ ادا ساہگ ءَ ہستی ءُ زانت ءِ مانا ءَ بچارت، گڑا روتاپ دنیا ءِ مانا ءَ کیت ءُ وہدا زند ءِ رہبندانی زوراکی ءُ ہدا ءِ مانا ءَ بزیریں، گڑا سارتر ءُ ہائیڈیگر ءِ اے گپ تچک بیت کہ مارا انسان دور دیگ بوتگ۔ آ وتی ہستی ءَ نی وت مانا کنت، پرچا کہ آ زانت آ اے دنیا ءَ کجا ءُ چون اتکگ۔ ہائیڈیگر گوشیت کہ درکپگ ءِ بازیں درے پچ انت۔ تچگ وتی ہستی ءُ جند ءَ رد دیگ انت، بلے تچگ نہ لوٹیت۔ تچگ ءَ چہ مئے زندمان ءِ راستی گار بیت، بلے مرگ ہما راستی انت کہ کیت ءُ مئے درائیں دراں بند کنت۔ پمیشکا کامیو نہ ایوک بے مانائی ءَ مانائی بکشگ لوٹیت، بلکیں ایشی ءَ ہم زانت کہ مانا کجا چہ کشگ ءُ در کنگ بیت۔ ایشی ءَ ہم زانت کہ مانا نیست، بلے ہمیشی ءِ تہا وش بیگ لوٹیت۔ آئی ءِ گدار زوال ءِ کارست ءِ دانکاں بچارت کہ چون ہمے نیستی ءِ تہا ہست بوگ ءِ جہد ءَ گلائیش انت۔ شراب ءُ جنین ءَ منا تسلا داتگ کہ آئی ءِ حقدار اتاں۔ منی جوانیں سنگت، اے راز ءَ من ترا گوشاں، بے ترس ءُ لرز ایشی ءَ کارمرز بکن۔ نی تو زانے کہ راستیں عیاشی آزادی انت، چہ بندیگی آزات کنت۔ ہمے عیاشی ءِ تہا ایوک ترا تئی ذات گون بیت۔ مزنیں عاشقی ءِ دل دوستیں کار ہمیش بیت کہ آ گوں وتی ذات ءَ مہر بکنت۔ اے انچیں جنگلے، نہ ایشی ءَ گوست است نہ مرچی۔ زوال، رجانکار محمد عمر میمن۔ ہمے گدار ءِ ستراں کارست چو ہم گوشیت، اے دنیا، ہمے عیاشی ءِ دنیا ءِ پترگ ءَ گوں مردم امیت ءُ ترس ءَ ڈن یلہ کنت۔ ادا گپ کنگ ہم اژدری نہ انت۔ ہما کار ءِ ہاترا کہ ادا مردم کیت، آ کار گوں بے گپ بلکیں باز برا بے زر ہم بیت۔ ہستی ءِ لبزانک ءِ تہا نوکیں رنگ ءُ تکنیک ءِ کارمرز یکے وَ پمیشکا بیت کہ زیکیں کسہ ءِ کارست ہم کوہن بیتگ ءُ دومی شعر ءِ دنیا ءَ ایوکی، گمجتی، وتا گوں جیڑگ ءُ تران کنگ ءِ نوکیں رواجے بنا بوتگ، بلکیں زیکیں انسان ءِ مرگ ءُ زند، ہیال ءُ پگراں دگہ مانائے گپتگ۔ پمیشکا نوں کسہ نویس ءِ گوشگ ءِ بدلا کسہ نویس کارست ءِ جند بیت ءُ منا چہ وتا بندات کنت۔ نوکیں لبزانک ءِ گپ کنوک اصل ءَ ہما انت کہ نوک وتی ہستی ءِ مانا ءِ گیشینگ ءَ دزگٹ انت۔ پرچا کہ زیکیں رہبندانی ردا زند گوازینگ یک پچیں جستے ءُ آ رہبند زند ءِ بنت کہ شعر ءُ ازم ءِ، پرچا کہ گوستگیں زند چہ پیشا گاجیل کنگ بوتگ۔ آئی ءِ تام ءُ لذت ہلاس بوتگ۔ ہائیڈیگر ءِ گوشگ ءَ آ راہ کہ اودا پیش ءَ ہزاراں مردم گوستگ ءُ گوزان انت، اودا مردم ءِ وتی جند ءِ تب گون نہ انت، وتی ارمان ءُ واہشت گون۔ اودا پرچے چیزے ءِ ڈبہ ءَ بزیریت، وہدے کہ آ آئی ءِ جوڑ کرتگیں دنیا نہ انت کہ ایشی ءِ پسو ءَ بدنت۔ پمیشکا آ پہ وتا نوکیں رپک ءُ راہ گیشینت، پرچا کہ آئی ءِ وابانی دنیا دگرے، آئی ءِ ہیالانی مانا دگرے۔ ہمے ہاترا آئی ءِ گورا چیزانی رنگ ءُ مانا آ نہ بیت کہ رواج گپتگ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔